ساوی، سکرات دی موت میݙی رڳ رڳ نکھیڑ ڳئی ہے، یارا میݙے اتے رحم فرماویں۔ سرکار فرمیندن، الیندا پئے، سݨدا کوئی کائنی۔ فرمائے، جیڑھے ویلے میت کوں چیندن، جݙاں سڄݨیں دے وچ ونڄ سمیندن، بھاویں 40 لنگی پئی پئے، ہر سڄݨ دی سنڄاݨ پوری فرمائی۔ سبحان اللہ۔ یا رسول اللہ سئیں، تہاݙے فرمان نال اساݙا عین ایمان ہے۔ واہ، واہ، واہ۔ لیکن کریما، دنیا دے وچ ݙو ݙوڑ تھیا ہویا کپڑا اکھیں دے سامݨے آوے، ککھ نہیں نظردا۔ تے جیڑھا 40 لنگی پئی پئے، سئیں او کیویں ݙیہدا پئے؟ ہاں، ہاں۔ حضور فرمیندن، او جے تاݨی جسم دے پنجرے وچ روح ہا، اکھیں دے سوراخیں کنوں تکیندا ہا۔ جݙاں آزاد تھی ڳئے، ہݨ ساریاں دی سنڄاݨ فرمائی پئے۔ آہدے میݙا بھرا کھڑا روندے، اے میݙا پتر کھڑا روندے، اے میݙی گھر والی کھڑی روندی ہے، اے میݙے بھتریجے کھڑے روندن۔ فرمائے، ساریاں دی سنڄاݨ فرمائی پئے، لیکن ہک آس ہس جیڑھی دل وچ بچائی پئے۔ آہدے اڄ رات میݙا بھرا میکوں ٹکیسے، میݙا پتر میکوں ونڄݨ نہ ݙیسے، میݙا کھٹڑا میݙی گھر والی جھلیسے، اڄ میݙا یار میکوں مہمانیاں ݙیسے۔ لیکن قسم رب دی، جݙاں موت چک گھتیسے، کوئی وی راتیں کائنا ٹکیسے۔ جݙاں میت سنڄ اچ ویسے، رو تے پکریسے، ایہا نگری ملک پرایا ہے، اے آسرا رکھݨ اڄایا ہے۔ منڈھوں رہݨ نی ݙیندے، کرن روانہ۔ پیری اڄ نہ ڳیوسے تاں کل وی سہی، ایہو وطن بیگانہ، کوڑا کوڑ ٹھکاݨا۔ رنگ گل پھل ݙیکھ تے بھل نہ ٻہیں، سدھے راہوں سالکا رل نہ ٻہیں۔ ہیں جڳ دی جھڳ مڳ سمجھ بہانہ۔ واہ واہ، سبحان اللہ۔ اوئے مسلمانو، پیر فرید گل پھل جو آکھن کیڑھن؟ فرمائنے گل تیݙی جائیداد ہے، پھل تیݙی اولاد ہے۔ جے عشق محمد نال ایہو سینہ آباد ہے، مبارک ای ݙوہیں جہانیں جندڑی شاد ہے، نتاں سب کجھ تیݙا برباد ہے۔ مسلمانو، سرکار فرمیندن، روندا وی پئے، ݙیہدا وی پئے، آہدے اوہو پتر ہے جیندی خاطر دھپ تے کمیندا۔ اللہ۔ او جیندی خاطر دھپ تے سلھی تھپیندا ہم، سارا ݙیہاڑا دھپ چھاں وچ تݨ مریندا ہم، جینکوں ݙیکھ تے ٹھر ٹھر ویندا ہم۔ اڄ میݙا ٻچہ میکوں ٹکیسے، او جیڑھے بھراویں تے ماݨ کریندا ہم، جیندا آسرا رکھیندا ہم، اڄ بھرا مہمانی ݙیسے۔ فرمائنے کوئی وی کائنا ٹکیسے، جݙاں میت سنڄ اچ ویسے، ول لوکیں نال الیسے، اکھیسے وے میکوں چاوݨ والے، میݙے نال وفا فرماوݨ والے، وے یارو منت لوا ہے، جیویں میں دنیا دے دھوکے وچ آیا، توں ہاں دھوکے وچ نہ آوا ہے۔ وفادار محمد نال ڳانڈھا توں ہاں ڳنڈھا ہے۔ حضور فرمیندن، الیندا ویندے، سݨدا کوئی کائنی۔ فرمائے جیڑھے ویلے چہندن، قبر اچ ونڄ سمیندن، جیڑھے ویلے آخری سل موری والی بند کریندن، میت ہوݨی ول دردناک آلی۔ اللہ، اللہ۔ آہدے وے مستریا، وے درکھاݨا، اے میݙے سڄݨ کھڑے روندن، وے یارا قیامت تئیں میں آوݨا کائنی، ول سڄݨیں تے نگاہ کوں ٹکاوݨا کائنی، وے منت لا چا، یا سامے والی سل ہٹا چا، میکوں بھراویں دا منہ تاں ݙکھا چا۔ فرمائے نے الیندا پئے، کوئی توجہ نہیں ݙیندے، اپݨی مرضی نال کھڑے مٹی سٹیندے۔ حضور فرمیندن، جیڑھے ویلے قبر بݨا تے ٹر ڄلین سڄݨ، ہݨ ساریں دا رواٹ ای سݨدا پئے، سڄݨیں دا کرلاٹ ای سݨدا پئے۔ فرمائے نے جیڑھے ویلے سڄݨیں دا کرلاٹ ای مک ڳیا، جتییں والا چیکاٹ ای مک ڳیا، اوں ویلے میت ٹھڈا ساہ بھریندے، آہدے گزر ڳئی گزران، غم دے سانگ رلیوسے، وے ݙٹھڑم حال جہان، پلڑے کجھ نہ پیوسے۔ فرمائے ہوں ویلے میت کوں لکھ لکھ وسواس ہوندے، عرب دا ماہی ہوندے پاس۔ پاس ہوندے، بے شک، بے شک۔ حضور فرمیندن، وے میݙا امتیا، جیندے نال یاری رکھی ہاوی، او سارے کنڈ ولا ڳئے نی، جیندا ناں نہ چیندا ہاویں، مدینے کنوں ٹر تے آ ڳئے نی۔ ہݨ میکوں سنڄاݨ تے الاوݨ تیݙے ذمے، تیݙی قبر کوں جنت دا باغ بݨاوݨ تیݙے ذمے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔